آئی سی سی ءَ نوکیں ٹی20 ءِ لیبیانی رینکنگ شنگ کتگ۔ انٹرنیشنل کرکٹ کونسل، آئی سی سی ءَ نوکیں ٹی20 ءِ لیبیانی رینکنگ شنگ کتگ۔ آئی تہا بابر اعظم ءُ محمد رضوان وتی پوزیشن ءِ سرا اَنت۔ انڈیا ءِ سوریہ کمار یادو اولی نمبر ءَ اِنت، جبکہ محمد رضوان دومی ءُ بابر اعظم سیمی نمبر ءَ اِنت۔ قومی ٹیم ءِ مڈل آرڈر بلا بیٹر افتخار احمد ءَ رینکنگ ءَ 10 درجہ دیمروی کتگ کہ نوں 44 نمبر ءَ سر بوتگ۔ بولر رینکنگ ءَ شاہین شاہ آفریدی یک درجہ دیمروی دیگ ءَ پد 15می نمبر ءَ سر بوتگ، جبکہ حارث رؤف ءُ کیوی بولر ایش سودھی 5، 5 درجہ ءَ دیمروی ءَ پد 11 ءَ چہ 16می نمبر ءَ سر بوتگ اَنت۔ قومی ٹیم ءِ اسپانسر شاداب خان ہمے فہرست ءَ 13می نمبر ءَ اِنت۔ ٹیسٹ بیٹر ءَ آسٹریلیا ءِ مارنس لبوشین اولی پوزیشن ءِ سرا اِنت، جبکہ قومی ٹیم ءِ کپتان بابر اعظم اے فہرست ءَ پنچمی نمبر ءَ اِنت۔ بولنگ ءَ انڈیا ءِ روی چندرن اشون اولی نمبر ءَ اِنت۔ وش نیوز، کراچی۔